ڪرمپور ڀرسان ڪرمپور ٿاڻي جي حد ڏيهاڻي منگسي لڪ روڊ تان ڪافي ڏينهن اڳ نامعلوم هٿياربندن هٿان اغوا ٿيل ڳوٺ ٿنگئي خان جعفري لڳ پيربخش سجرا واسي موڳي نوجوان عبدالرحمان جعفري کي حد جي ڪرمپور پوليس بازياب نه ڪرائي سگهي. ڪافي ڏينهن گذرڻ باوجود حد جي ڪرمپور پوليس موڳي جي بازيابي لاء ڪک ڀڄي ٻيڻو نه ڪيو. موڳي جي بازيابي لاء وارثن جو ماستر محمد صديق جعفري، بالاچ خان جعفري، علي بخش جعفري، محمد ابراهيم جعفري، غلام قادر جعفري، محمد سليمان جعفري، مغوي جي ڀاء عبدالله جعفري، عبدالمجيد جعفري ۽ ٻين جي اڳواڻي ۾ احتجاجي مظاهرو. مغوي جي وارثن دانهيندي احتجاج ڪندي چيو ته ڪافي ڏينهن گذرڻ باوجود پوليس مغوي عبدالرحمان جعفري کي بازياب ڪرائڻ ۾ ناڪام وئي آهي. مغوي جي وارثن الزام هڻندي چيو ته ڪرمپور پوليس کي اغوا واقعي ۾ ملوث جوابدارن جي ڄاڻ هوندي به مغوي کي پوليس بازياب ڪرائڻ ۾ سنجيدگي نٿي ڏيکاري. مغوي جي وارثن آخر ۾ چتاء ڏيندي چيو ته ڪرمپور پوليس مغوي کي ٻن ڏينهن ۾ بازياب نه ڪرايو ته سومر ڏينهن انڊس هاء وي تي ڌرڻو هڻنداسين جيڪو ڌرڻو مغوي جي بازيابي ۽ ايس ايڇ او ڪرمپور جي بدلي تائين جاري رهندو. ڌرڻي ۾ جعفري برادري سميت مختلف تنظيمن جا اڳواڻ ۽ ڪارڪن وڏي تعداد ۾ شرڪت ڪندا. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو G T N web news Karampur.